سلام كمي وعلكم كمي أمسيكم زي خبركم تخاتلتي زي وترو أب ساعة الرب تنتانا علماوي قصتيو أمنا يلومي مدب علماوي قصت مساكم نتسألنها غازيطنيا تصفادت مبراتون خالد محمد برهان نينا فلما بتقصري كنجمر خالد أب كسابلو مع أنت كساب ستوديو نعطو بدرجة علم تمزجيبو زولو قصري قديات كوفيد 19 حارنت بتشعت مليون كوين الله توصلت 56 شح قديات ترايهم على مالتيو كساب ستوديو نعطو صاب حجي على 25 شح سبات بزي فيروس زي نايموت حدا كان صلالي ومالو كابزوم نتوصم دلنا سبات حارنت بتشعت سبات نبلا لنا أستاذ 225 سبات كا مويتهم نبلا لنا بدرجة علم كابزي أتوم ك 465 شح كاني كساب ساعات زي أخان خفت حمام دحوي وي كان نبور زتمولسو سبات لو نحج بحفش خريه خلنا كابزوم 200 كابزوم حدنت بتشعت مليون بز تلقيفهم زلو توم زموتو 225 اتوم زحويو 465 تلاوت إلى حساب حجي حدنت ب3 مليون سب بزي فيروس تتحيزو الله مالتي كابزي اتوم 50 حدن شح زخونو خاني اب حماق كونتات طعنا زلو بدرجه عالمي اتي ناي هاجرات درجه لو طيمصن قدامي تبرات منግስታት امريكا يدلا كاليت اسبانيا ايطاليا فرنسا جيرمن عباي بريطانيا اندبلنا نغيت زرزر اب قصار بزينا ينغر سلفتي وشتاتينا غزي خين ود بحفش كن تقطر خمزي اب سئل تريو زلكم كمزي يمثل الله صبزا ساعه زي مالتي منالبات انتي خوستنا حجي خالد زي ابينا نيرنا ابي لنا حجي ما بيخد وستنا دلو ابز قطر زي مركوس جيركا حراي صبو بمجمريا نابتي حزنيا زلنا تنتناوي زرزرات كن متاونا نملا حزب ايرترا او شتا هاجر زلنا وصا زلون ملؤ طعنا خمن دس بلني نابتي قريبنا زلنا تنتناوي حبريتا كناتو ازي فيروس كورونا تباهلو ويكا كم حمام درجه خا كوفيد 19 تباهلو نعلم غوبيوا زلو طعناوي سقات كاب تحساس كموداتا تحساس ناي 2019 جميرو كسع ابز لنا غزي ناي 3 ورحن فرقان وي ناي 3 ورحن كلتا سمونن غزي وسيدلو سلازن 3 ورحي وي نا 4 ورحي زصاغاغا غزي اندحر دأ بمدرخ كنمقاقلن فتينا اتي مجمريا اتي هاجرات دلال يالو زنبرانت فيروسيو زخون يكون سقمتي زي وسدالو زنبرا غزي ايو بوشت ግን بفلاي كازن حجي تحسين زلو هاجرات اتي من لبع بوشت زغدلو زنبر مدرخيو دحر اتي فيروس حدغنيا مخانو استاوجلون هاجرات كاوسانيتات زوسدالون مدرخي نيرو اتي كالاي مدرخ مالتي يكون نمبر دحرتو وساني خاتي اقدمو تدبيقو زنبر لبعي بزلعله ملكعو زترايلو مدرخي سلازي كابشعو اتحزنا بزح غزي درغا معلتاوي كنبلو نخل زتفلالي اهازات يمصانا له زغطرتات زحر حد غزي خطريو خلخا ناي سب كوينو يسمع كان يخب مبزحو زتل على 600 شح مليون 900 شح انقلخ تبهال كلخا بردو ناي سب يختل تدرخلو غزي له بزخونه ግን ታይና خن بالحجي زوم قطرتات زياتهم እንታይ ام زردونا نحد حدوم كنت اساسرهم كنكلالنا لوم زنبر قصري سناي تمالي زنبر قصري مسكن ميز نبره اذا حلفت سمون مستقدم ياز نبرت سمون زاور حزيا مستقدم ياز نبرت ورحي نحد حدو متسسار كنفطرلو اندحرك إلنا طرحينا ابز وان زي فيروس كمي كونتات الله اب قصالي سموناتك نابي قص خغعز كم زخل كنأمت نخل مالتي سلازي زوم قصرتات زرينا ነገር اندحراليو كلن هاجرات بب ناتن اكايدا حنت زبصحا ጫፍ ከም ዘላ ኩላትና ሪና ለና ዛ ጫፍ እዚኣ ኩርባዊ ሕንጻጽ ክንብላ ንኽእሊና ኣብ ቻይና ዝራእናያ ኣብ መበል 30 ኣብ መበል 80 ሽሕ እትቁጽሪ ጠጠው ዝበለሉ እዩ ስለዚ ተንካልኦት ሃገራት ከዓ ከምዛ ዓይነት ዝጽበይኦ ኣብ ቅድሚኤን ዝጽበይኦ አፔክስ ወይ ከዓ እቲ ቁጽሪ ኣብ ሓደ መድረኽ ጠጠው ዝበለሉን ሽዑ ናብ ካልእ መድረኽ ዝሰጋገረሉን ቁጽሪ ከም ዘሎ ክንርኢ ክኢልና ኣለና ስለዚ ቻይና 80 ሽሕ ጠጠው ኢላ ካብ ሽዑ ኣትሒዛ 82 شح بصيحه زلا سلازي تنكالوت هاجرات كا نزي تشاينا زبصحتو طرزي ويكا ابيكس كبصحو ككم ابغاغسن يخدالوا سلازي ابزو وان زي مدرخ زلنا انت عينت مدرخ ينحر لنا خنزارب كوينا زي مدرخ زي اتن بفلاي ببزح زتهاسي هاجرات اوروبا
ከምኡውን ኣሜሪካ ነቲ ቻይና ኣቐዲማ ዝረኣየቶ ጥርዚ ብማዕዶ ዝማዕድዋሉ ዘለዋ ወይ ከዓ ናብታ ከርቭ ዝቀራረባሉ ዘለዋ እቲ ቁፅሪ ናብ ምጉዳል ገፁ እቲ መጠን ሞት ናብ ምጉዳል ገፁ ዝኸደሉ ዘሎ ጩራ ናይ ተስፋ ዝሪኣሉ ዘለዋ መድረኽ ኢልና ክንጠቕሶ ንኽእል ኢና ምናልባሽ ግዜ ይወስድ ከይህሉ እታ ግዜና 10 ደቂቕ ስለ ዝኾነት እምበር ብኩለን ሃገራት እስጳኛ ኣሜሪካ ኢጣልያ ኣብ ከመይ ኩነታት ከም ዘለዋ ክንርኢ ንኽእል ኢና ምናልባሽ ግን ከም ኣብነት ክኾነና እተን ቀንዲ ተሃስየን ዝበሃላ ሃገራት ኤውሮጳ እስጳኛን ኢጣልያን ኣብዚ እዋን እዚ መጠን መልከፍቲ እናነከየ ብምምፅኡ መጠን ዝሞቱ ሰባት እናነከየ ብምምፅኡ ኣብዚ እዋን እዚ ናብቲ ካልኣይ መድረኽ ኣቐዲመን ከም ዓድዋ ጀሚረን ከም ዘለዋ ክንርኢ ክኢልና ኣለና ስኸታ እዩ ኣብታ ኣፔክስ ምስ በፅሓ ወይ ከዓ ኣብታ ጥርዚ ንብላ ዘለና ምስ በፅሓ ብድሕሪኡ ዘሎ ጉዕዞ እቲ ዝኸፍአ ጉዕዞ እዩ ከዓ ናብ ንቡር ሂወት ምምላስ ማለት እዩ ስለዚ እቲ መድረኽ ተሓሸ ኣንፈት ዝረኣየሉ ዘሎ እዩ ኣብ ኤውሮጳን ኣሜሪካን እተን ካልኦት ሃገራት ግን እተን ዶንጌን ዝተበገሳ ግን ቀስ እናበላ ከዓ ናብታ ንብላ ዘለና ጠርዚ ዝበፅሓላ ግዜ ክትህሉ እያ ማለት እዩ ፅቡቅ ከም ዝበልካዮ ካልኦት ሃገራት ሓደ ነናተን መድረኻት እንዳርኣያ መፅ ኣለዋ ኣብ እስጳኛ ጥልያን ገለገለ ንኣሽቱ ትካላት ክኸፍታ ትሒዞንኦ ፅንሓ ፅኒዐንኦ ፅንሓ ገጥ ኣቢልካ ናይ መሓዝ ስጉምታት እውን ኮፍ ክስኦ ይጅምር ኣለዋ ንሱ ተኣሳሲሩ እንታይ ክንዝርዝር ንኽእል ኢና ምናልባት ትማሊ ዝወፅእ ሓደ ሓበሬታ ኣሎ ብደቡብ ኮርያ ዳግም ምብርባር ናይቲ ቫይረስ ወይ ከዓ ዳግም መልከፍቲ ተራእዩ ክግለፅ ፀኒዕ እዩ ዝያዳ ግን ምስ ክሳብ ትማሊ ሶኒ ዝነበረ 116 ሰባት ኣቐዲሞም በዚ ቫይረስ ዝተረኺፎም ዝፀንሑ ከም እንደገና ከዓ እቲ ቫይረስ ተራእይዎም ዝብል ሓበሬታ ምስ ወፀ ከዓ እዚ ከዓ ካልእ ምድንጋራት ይፈጥር ኣሎ ሃገራት ድሓን ትናትና መልከፍቲ እንዳጎደለ መፅእ ኣሎ ንሕና ከዓ ክንከፍት ኢና ዝብል ስጉምታት ክወስዳ ከለዋ በንፃሩ ብደቡብ ኮርያ ዝበና ዘሎ እዚ ዳግም ምብርባር ንበሎ ወይ ከዓ ዳግም መልከፍቲ ሓዲኡ ካብ ክልቲኡ ማለት እዩ እዚ ከዓ ኣንፃር እዚአን ዝገብርኦ ዘለዋ ስጉምታት እዘን ሃገራት እዚአን ዝወስድኦ ዘለዎ ስጉምታት ዝወስድ ሓደ ሓበሬታ ኮይኑ ተረኺቡ ኣሎ እንታይ እዩ ኣብ ደቡብ ኮርያ 116 ሰባት እዮም ተረኺቦም ዘለዉ ኣቐዲሞም ተረኺፎም ነበሩ ሕጂ ከዓ እንደገና ምስ ተዓቆኑ ወይ ምስ ተመርመሩ ከዓ ሓውዮም ዝነበሩስ ከምኡ ድበሩ ሕጂ እንታይ እዮም ዝብሉ ኣለዉ ሓኻይም ነታ ሃገር እንታይ እዮም መልከፍቲ ይኮነን እዮም ዝብሉ ኣለዉ ዳግም ምብርባር እዩ መልከፍቲ ይኮነን እዞም 116 ሰባት እዚ ቫይረስ ዝረኺቦም ዘለዉ ካልኣይ ግዜ ተረኺብዎም ዘሎ ካልኣይ ግዜ ይኮነን ሓሊፍዎም እንታይ ደኣ ኣብ ውሽጦም ከይፀረየ ዝፀንሐ ቫይረስ ዳግም ተበራቢሩ እዮም ዝብሉ ዘለዉ ካልኦት ግን እንታይ ዝብልካ ኣሎ ከዓኒ ምናልባት እውን ዳግማይ መልከፍቲ እውን ኣጋጢሞ እንተኽእሎ ክህሉ ይኽእል እዩ ዝብል ጥርጣረታት ኣሎ ግን ብዝተፈላለዩ ሓኻይም እንታይ ምናልባት ክሳብ ሕጂ ስለዘይተረጋገፀ ዘሎ ዳግማይ መልከፍቲ ክሳብ ሕጂ ክሳብ ዘይተረጋገፀ ዝሃለወ ምናልባት ኣብቲ መጀመርያ ክምርመሩ ከለዉ ጌጋ ከለዎም የብልኩም እንተባሂሎም ተሰይዶም ክኾኑ ይኽእሉ እዮም ጌጋ ናይ መመርመር ኣብ ዝኾነ ሕክምና የጋጥም እዩ ሰዓል ድዩ ዓሶዲ ክትገብር ከለካ ከጋጥም ተኽእሎ ዘሎ ብዝኾነ ማሽን ክሳብ ዝኾነት ስለዚ ጌጋ ኣጋጢሙ ከይከውን እምበር ክሳብ ሕጂ ዳግመ መልከፍቲ ኣይተረአየን ዝብል መረዳእታ ኣሎ ማለት እዩ ሓደ ካብቲ ጨኒቑ ዘሎ ናይ ኮቪድ-19 ንሱ እዩ ማለት እዩ ስርዓተ ብይነት ወይ ከዓ እቲ ኢሚን ሲስተም ናይ ኮሮና ቫይረስ ብኸመይ ይጥረ ገና ሳይንስ ወይ ተመራመርቲ ስነ ሕክምና ኣብ ምርመራ እዮም ዘለዎ ብኸመይ ተጥርዮ ሳይፈለጥን እዩ ዘሎ ምክንያቱ ሰዓልሲ ሓንሳእ ረኽስም ሰጋጠመካ ካብቲ ረኽሲ እንተ ዓብይካ ብድሕሪኡ እንታይ ከተጥሪ ንዕናይ ምክልኻል ዓቕሚ ተጥሪ ኣብዚ ቫይረስ እዚ ግን ትልከፍ ተሓዊ ብድሕሪኡ ግን ተጥርዮ ናይ ተጥርዮን ገና ኣይተፈልጠን ዘሎ ስለዚ ደቡብ ኮርያ እዛ ማዕረ ኣሜሪካ ኣብ ሓደ መዓልቲ ምስ ኣሜሪካ ጉዳይ ወይ ኬዝ ዝረኸበት እሞ ኣሜሪካ ካብዚ ሕጂ ክሳብ 25,000 ዝበፅሑ ምዉታት ዘለዋ ደቡብ ኮርያ በንፃሩ 10,000 ዘለዋ ቀሲና ዝነበረት ሃገር ማለት እዩ ኣብ መልከፍቲ ዘለዋ ስለዚ 222 ጥራሕ ምዉታት ዘለዋ ሃገር ቀሲና ነይራ ሕጂ ግን ናበይ ተመሊሳ ኣላ እዚ ዳግመ ምብርባር ናይዚ ቫይረስ እንደገና ነቲ ሒዛቶ ፀንሐት ተወስቶ ፀንሐት ስጉምታት ከተትርሮ ከም ዘለዋ ናብ ከም ገፃ ትኸይድ ዘላ እዘን ሃገራት ኤውሮጳ ከም ዝገልፀን ፀንሐካ ናብ ምብኳህ ገፀን ይኸዳ ኣለዋ ወምናልባሽ ምዚኣ ንእሽተይ ምትእሳር ክንገብረላ ብጀካ እዚ ሃገራት ኤውሮጳ ከም በዓል ኢጣልያ እስጳኛ ካልኦት ሃገራት እውን ኦስትሪያ ዴንማርክ እሳተን እኳ ምናልባሽ ዝወሓደ ቁፅሪ ስለ ዝነበረን ኣሰካፊ ነበረን ትቁፅረን እስጳኛን ኢጣልያን ግን ተቐዳዲመን ናብቲ ቀስ ብቐስቲ ቁጠባዊ ምንቅስቓስ ናብ ንቡር ክመልሶ ይረኣያ ኣለዋ እዛ ትማሊ ዝወፀት ዜና ትብላ ዘለካ ግን ንዕአን ጥራሕ ዘይኮነት ምናልባሽ ንእንግሊዝ እውን ሓንቲ ዓባይ መልእኽቲ ክትከውን ትኽእል እያ ምክንያቱ ናይ ዓዲ እንግሊዝ ሚኒስተር ጥዕና ማት ሃንኮክ ሓደ ዘውፅኦ መግለፂ ነይሩ ኣዘራቢ መግለፂ ዝሱኻ እንታይ እዩ ዝብል
سبات ندحر دا حنساب حميمهم مو كم زحوي ندحر دا ترغاغيصو ناي immunity certificate ويكا كلا اكزي كحلفهم كم زي يكون certificate كوهابهم سي كم تخلو تزاريبلو نيري سلازي زي بوزح زرابي وخوينو صنيحو ذات مال زوصت ناي دبوب كوريا رخبت ግን ነዚ ናይ ማካን ኮክ አረዳዳ ጽቡቅ ጌራ መረዳታ ትብ ኮይና ትስማዓኒ ጽቡቅ እስከንተ ያለው ካለ ምናልባት ብዛዕባ ኮሮና እዚ ጥቁና ሓበሬታ ንህቦ ዘለና እዩ ብገሊኡ ብዝተፈላለዩ ማዕከናት ዜና ጌጋ ድኾነ ሓበሬታ ይወሃብ እሞ እስከ ንዓንካ ሕፅር ሕፅር ኣቢልና ክንትንክፈን እሞ ናብ ካልእ እዚ ጉዳይ ዝሕጅታ እዩ ኣብ ሂወትናስ ሓደን ቀንድን ወሳንን ጉዳይ ኮይኑ ዘሎ ጉዳይ ቫይረስ ኮሮና ስለዚ ሰብ ببزحيو زكاتاتلو ببزحيو زسعبو زلو دحر رينا اب زحلف قدمي طرز نبرن اب طرز نبرن حجي اب مغابيت زنبرن قطر تراينت ناي معكنات زينا دحرينا بامايت عصفتات يزوسخ زلو بو متن كا سب دحر حنت نشتيغا تمحلاليفا ببزحي سب كريا سلازخل بزح فيك نيوز زبحال وي حبريتا يقالح سلازلو سب نزي اصبيوختنققلو كم زلو كنرد نفتن مالك بو نالبات قال ساعتنا خلنا اغلى استوديو نغرنا له بزغاط امزين ملا حزب ኤርትራ كلام محلالفهم دل ملختي زلنا يا غزي زلنا يا صومون ناي امنت كريستنا ناي بعل صومون صاب زخونه ابزون كبيت ጥንቃቀ خلينا ايو زن هاجرات زين كنت اصلا صرحنا زوصلنا تنتمكرون اللون افاتيكان ابنت تراخينا بعلو بوب فرانسيس بينو خينو يفت قداسي ابن حجر 1080 شهد كبولو نبره سب نسو بينو ابعصو يجيرو اب اسبانيا بتمساسالو خمو اب على فرنسا بتمساسالي كومو اب نيوروساليم زخير نبره نقدت بتمساسالو خمو ስለዚህ ኩለን ሃገራትና እናተን ስጉምቲ ወስታሳብ ዝሐለው ንሕና ካኸም ሃገር ከም ህዝቢ كلنا تخطلت من كريستنا أبز وصانو سومون زي حلفنتنا بس وقف صدرنا ناي هاجرنا تسكيمنا وحسب زخونه من قد كن لابو ندلي طعنا على كل استاذ زخونه مالتيو نعمتها كلها كي تواددنا بحنسا فاسيكا خنحلف انت لا اخينا لو مخنطنقا كنكلا لنا سلازي استمكتالكم ازينا نمسكن نايلو مدبنا بزفصينا لنا